التي كانت ستحييها الفنانة الجزائرية زاهو رفقة عدد من الفنانات بمركب 5 جويليا بلاكوبول، وذلك لأسباب تقنية حسب المنظور الفنانين، ما أثار غضب الجمهور الذي كان حاضرا وكان ينتظر لساعات طويلة من أجل تعويض سعر التذكرة. صفوان أحمد عيسي. The Four Ladies Festival، المهرجان الذي صنع الكثير من الجدل في مواقع التواصل الاجتماعي، خاصة بعد إعلان عن حضور صاحبة أغنية الأرامبي زاهو وكذا شريف اليونا. On est venu de Tipaza où il y avait beaucoup de promos, ça fait on a acheté les tickets. Tout, mais c'est décevant, ma judge. Vraiment, c'est décevant. الملفت أن القاعة فتحت أبوابها على الساعة 7 مساء، فعكس ما كان متوقعا إقبال محتشم من قبل الجمهور والقاعة شبه فارغة. حالة من الاستياء والتذمر عاشتها العشرات من العائلات، خصوصا وأن سعر التذكرة وصل إلى 5000 دينار جزائري. عندنا 5 تيكي مدام، جينا من تيزي وزو دوبوي 19h30. سيت اون اونت، سيت اون اونت مدام، سيت اون اونت. والله فرانشمون ils auraient pu être plus professionnels. Nous avertir قبل الكرش ربطونا aucune information مستو حنا هنايا. Ils ont annulé une heure et demie ما قالولناش. بقينا رحنا قال لك 7:30 تفتح ما rien. بقينا عند الباب دلوت كوتي مغلق بالكادنا ما خبروناش. 20 مينوت ابري جينا هنا بلاش بك 10:30 ولا او مور لو مينيموم يخرجوا يسكسكوز قال ما نغنوش يروحوا تو سامبلومون. والله فرانشمون شو فريمون ديسو. يعطيكم الصحة. ميرسي بيان. Donc voilà, on a essayé de trouver un responsable, de lui parler. On connaît le Hamba, bah vraiment, c'est décevant. Décevant. Ma qaymounach, premièrement. Ma n'arfi la minha ou la mdjiha ou l'okhra. Sennina htashba'na dans le vide et on est déçus. On est déçus, c'est pas sérieux. Parce que kani djoumbed, on s'est déplacé pour acheter les tickets, on bad de bakan walou, donc on est déçus. Mais comment ça, et pourquoi on lui fait attendre 4 heures là? Et pourquoi on lui fait attendre 4 heures là? Ça c'est un typiquement algérien ça? Vous faites attendre les gens pour attendre 4 heures? C'est pas typiquement algérien ça? C'est typiquement algérien, attendre pendant 4 heures, après il dit c'est annulé, après il te dit c'est typiquement algérien. كرنفال في دشرة هو عنوان اختتام الحفل الفني الذي تحول فورا من مهرجان بامتياز إلى مهزلة بعد الإعلان عن إلغاء السهرة في ساعات متأخرة من الليل. فلا حفل ولا فنانين، العودة إلى البيت هي الحل بشعار رجعوا النضرة همنا. مادام رمبورسي كلاعب